السلام علیکم ویورز، چون ات شما؟ وش جوڑ برابر؟ ما وش ایں۔ ایشی در اتکگیں مرچی واپس وتی سیل ءَ۔ رئیں کمکے تریں۔ چاراں کجا روگی مارا۔ سبسکرائب بکنے۔ یوسف شتا چائے واسطہ، چائے ورے رندا رئیں وتی دیمترا رایا۔ ایشی ما در اتکگیں، انی روگیں مدینہ حامد ءِ نیمگا۔ رئیں چاریں سامان کمکے۔ موسم کمکے مرچی وشی بہتری، گوات کشگے ڈن۔ تقریباً ما رستگیں وتی لوکیشن ءَ۔ چاریں دیمترا دوارے کئیت، دوارا ما گوازیناں، رندا واپس شما گونا گپ کناں۔ انی ما ایشی رستگیں وتی لوکیشن ءَ۔ چائے ما نوکی ورگیاں، مئے چائے بھی سرد بیتاں۔ چائے ورے رندا درکئے ڈنا چارے تو سامان، سامان نہ چارے، ما پلانی چارگا اتکگاں۔ سامان اپا دیمترا رئیں چارے۔ حامد عادت ادا چہ در کئیت منی سیٹا چہ۔ ایشی ما اتکگیں پلانی دکان ءَ۔ پل بھی گوشاں، درچک بھی گوشاں، کسانیں نہ بلے مزنیں نہ، درچک نہ، کسانیں کسانیں پلاں۔ چارے دوست بھی مزیری۔ اے کنٹک والا ہیں، کنٹک پراں ایشاں۔ زیادہ خوشبو ہوتا ہے اس میں۔ کتنے کا ہے؟ ایک دن 5 روپیہ۔ ابے، اس میں خوشبو کیا مرے گا بھی، ایک بھی پیس نہیں ہے۔ چھوٹا والا نہیں ہے؟ چھوٹا والا ہے، ایک دن والا۔ شی بھائی، اے پشتا پشتا ما روگے، چارے۔ حامد ہر جاگہ یا گونی مارا۔ ہر جاگہ ءَ گوشی ما پیسرا پتراں شمارا چی۔ ایشی پلے زرتا ما، انی رئیں بھیا ڈگی ءَ ایر کمیں۔ گاڑی ڈگی وت کچرا ءَ چہ پوریں۔ چکانی سامان مامان ایرا ہمدا ایر کنیں۔ ایشی ما نشتے گاڑی ءَ، نی رئیں وتی لوگانی نیمگا۔ نہ روگے دگہ جاگہ ءَ۔ اے ویلوگ ما انچو تک بنینتا، نی رئیں وتی رایا۔ منی ویڈیو شمارا دوست بیتی، لائک، شیئر، سبسکرائب بکنیتا ضرور۔ وشی، اللہ میار۔